بارلىق تورداشلارنىڭ سۆھبىتىمىزنى ياقتۇرۇپ كۆرۈشىگە تىلەكداشمەن. ئەمدى بەرەمگە بارغاندىن كېيىن مېڭىشتىن ئالدىدا دېيەردىكى زېرىككەن ئەھۋالدىن بەرەمگە بېرىپ كەلمەسمەن دەپ ئويلاۋاتىمەن. باشقا ئاشۇنداق گۇمان قىپتىكەن ئىدارىدىن ھەم. سەنئەت ئارقىلىق بىرلىك كەلتۈرگىلى بولىدۇ. سەنئەت ئارقىلىق ئىتتىپاقلاشقىلى بولىدۇ. سەنئەت ئارقىلىق تەسلىم قىلغىلى بولىدۇ. سەنئەتنىڭ كۈچى شۇنداق. مەن يەنە قايتاي. ئاغىنە بۇرادەرلەرمۇ ئوبدان بىر ئىككى ناخشىنى ئاڭلىغاندىن كېيىن، ئۇھ دەپ، پەقەت سەنئەت ۋاسىتىسى ئارقىلىق بىر بىلەن ئالاقىلىشالايدۇ. بۇ سەنئەتكە جۇغراپىيە تاغ دەريا توسالمايدۇ. تىل چەكلىيەلمەيدۇ. گۈزەل سەنئەت يارىتىلىدۇ. ھەر قانداق سىياسىي گۇرۇھ، مىللەت، دۆلەتنىڭكى كېلەچەكى گۈزەل سەنئەتكە ئىنتىلىش غايىسى. ئۇيغۇر 12 مۇقامى خەلقىمىزنىڭ پۈتمەس، پۈتمەس مەنىۋى بايلىقى. بۇ بايلىقىمىزنى ئەجدادلىرىمىز بىزگە ھازىرقى دەۋرگىچە يەتكۈزۈپ كەلگەن. مۇشۇ ھازىرقى دەۋرگە يەتكۈزۈپ كەلگەن ئۇيغۇر 12 مۇقاملىرىمىزنى ۋە يەرلىك ھەر قايسى مۇقاملىرىمىزنى 2006-يىلى ئېيتقان پەخىرلەن دۇنيا مەخمۇت ۋەتىنى ناملىق بۇ ناخشا پۈتكۈل خەلقىمىزنىڭ شۇنچىلىك ياققان بىر ناخشا بولدى. شۇ ناخشىنىڭ ئىچىدىن بىر كۇپلېتنى ئەزىز دوستلىرىمىزغا بىر دېكلاماتسىيە قىلىپ بەرسەم دەپ ئويلايمەن. تىل دېمەك بىر ئەلنىڭ ھايات بەلگىسى، مەخمۇتتۇر شۇنچە زور بەلگە ئىگىسى. ئانا تىل سۆيگۈسى، ۋەتەن سۆيگۈسى، پەخىرلەن دۇنياغا مەخمۇت ۋەتىنى. ئالىمدۇر دۇنيانى ئىنساننىڭ جېنى. ئالىمدۇر دۇنيانى ئىنساننىڭ جېنى. ئالىملەر ئالىمنى بىلەر قەدرىنى. ئالىملەر ئالىمنى بىلەر قەدرىنى. يۇرتىمىز ئالىمنىڭ، ئەدىبنىڭ كانى. پەخىرلەن دۇنياغا مەخمۇت ۋەتىنى. مېنىڭ كۆز قارىشىمدا، ئەڭ ئاۋۋال بىر ئۇيغۇر سەنئەتكار بولۇش ئۈچۈن، ئەڭ ئاۋۋال ئۆزىنىڭكى ئۇيغۇر 12 مۇقامىنى، ئۆزىنىڭ يەرلىك مۇقاملىرىنى، بولۇپمۇ ئۇيغۇر خەلق ناخشىسى، مۇزىكىلىرىنى ئۇ پىششىق بىلىشى كېرەك. بۇ يىل مۇشۇ ئەتىيازدا ئابدۇراخمان مەرھۇم ئارقىلىق ماڭا بىر فىلىم بەرگەنتى. شۇنداق بىر فىلىم ئىشلىسەم دەپ. فىلىمنىڭ مەزمۇنى نېمە دېسەم، بۇ شۇ شىنجاڭدىكى بىر كىچىك بالىنىڭ ئەمدى مەكتەپكە كېتىش جەريانى. بىز سۈرەتكە ئېلىش جەريانىدا ئەمدى بەزى بىر قىيىنچىلىقلارغا يولۇقتۇق. بولۇپمۇ بۇنىڭ ئاساسلىق كۈتكەن ئىككى قىسمىنى مۇشۇ شىنجاڭدا ئالدۇق ئەمدى. بىرسىنى لوپنۇرغا باردۇق. ئاندىن قالغان قىسمىنى ئۈرۈمچىدە ئالدۇق. بۇنىڭ قالغان قىسمى ياۋروپادا ئېلىندى. بۇ فىلىمنىڭ ئاساسلىق ناخشىسىنىڭ تېكىستىنى بىزنىڭ داڭلىق شائىرىمىز مۇھەممەتجان راشىدىن ئاكىمىز يازغان ناخشا تېكىستىكەن. بۇ تېكىست مۇشۇنداق ياخشى يېزىلىپتۇ. ماڭا مۇشۇنداق يارىدى. بىر تەرەپتىن مېنىڭ مۇشۇ ئىجادىيىتىمگە ئىلھام بولدى دېسەممۇ بولىدۇ. مۇشۇ فىلىمنىڭ مەزمۇن ئىپادىلىشىگە مۇشۇ مۇزىكا جەھەتتىن ئۆزۈمنىڭ كۈچىنى قوشۇش ئۈچۈن مەن ئالدى بىلەن بۇ مۇزىكىغا مۇشۇ دولان مۇقاملىرىدىن بەزى ئېلېمېنتلارنى قوشتۇم. ئۇنىڭدىن باشقا، ئۆزىمىزنىڭ ئەنئەنىۋى مىللىي مۇزىكا مېلودىيىسىنى ئاساس قىلىشتا چىڭ تۇردۇم. شۇنداق مەن فىلىمنى ئىشلەش جەريانىنى مىسالغا ئالساق، مەن 2007-يىلنىڭ ئاخىرلىرى مۇشۇ دوستىمىز، مۇشۇ ئەرك ستۇدىيىسىنىڭ قۇرغۇچىسى ھەم مۇشۇ فىلىمنىڭ فىلىم ئىشلىگۈچىسى، يەنى ئىقتىساد بىلەن تەمىنلىگۈچى ئابدۇراخمان ئۆزتۈرك بىلەن مۇشۇنداق بىر فىلىم ئىشلەش توغرىسىدا بىز پاراڭلىشىپ قالدۇق. كورلىنىڭكى لوپنۇر ناھىيەسىگە باردۇق. يەنى بۇ يەرگە بارىشتىن مەقسەت نېمە دېسىڭىز، بۇ يەر ھېلىقى توغراقلىق، مانداقتىن بولغاچقا، ئەمدى توغراقمۇ ئۇيغۇرلارغا سىمۋول قىلىنغان بولغاچقا، بىز مۇشۇ يەرنى سەھرادىكى مەيدان قىلىپ تاللاپ چىقتۇق. يامان ئەمەس بىر نەرسە قىلىپ چىقتۇق دەپ قارايمەن. نېمىشقا دېگەن ۋاقىتتا بىر ئىش قىلماق تەسكەن. مۇشۇنداق بولغاندىكىن دەسلەپكى ئىشىمىزنىڭ باشلانمىسى مۇشۇ بولدى. شۇنداق بولغاندا بىر شائىر، مۇھەببەتلىك بىر شائىر، ھەققانىيەتلىك بىر شائىرنىڭ ئۆزى، ئۆزى يازغان ھەممە شېئىرنى ياخشى كۆرىدۇ. بۇنداق بولۇشىدىكى سەۋەب، مەن ئۆزەمنىڭ تىلىنى ناھايىتى ياخشى كۆرىمەن، سۆيىمەن. شۇنىڭ ئۈچۈن ئۆزەمنىڭ تەپەككۇر دۇردانىلىرىمنى پەقەت ئۆز ئانا تىلىمدا يېزىشنى ياخشى كۆرىمەن-دە، شۇنىڭ ئۈچۈن باشقا تىللاردا يېزىپ باقمىدىم. نۇرغۇن قېتىم خەنزۇچە يېزىپ باقاي دەپ ئۇرۇنۇپ باقتىم، يازدىم. يازسام ناھايىتى ياخشى بوپتۇ ئوقۇغاندىمۇ. لېكىن ئۇنىڭ ئارقىغا چۈشۈپ كەتمىدىم، چۈنكى ۋاقىتنى ئىسراپ قىلىۋاتىمەن دەپ ئويلىدىم. كېيىن سەنئەت مەكتەپكە ئىمتىھان بەردىم. 2002 سەنئەت شۆيەنى پۈتتۈرگەندىن كېيىن، ھازىر شىنجاڭ ناخشا ئۆمىكى كۈسەن ئوركېستىرىدا ئىشلەۋاتىمەن. مەسىلەن، ناخشىنىڭكى باشلانمىسى بولىدۇ، ئەۋجىسى بولىدۇ. بۇمۇ باشلانمىسىلا ئەۋجىسىدە چوقۇم مۇزىكىنىڭمۇ يۈكسەك پەللىگە چىققان يېرىدە تېكىستمۇ شۇنىڭغا ئەگىشىپ، ئاڭلىغۇچىنىڭكى چوقۇم بىر ئىدىيىسىگە ياكى يۈرىكىگە تېگىدىغان مۇزىكا بىلەن بىرلەشكەن بىر گەپ بولۇشى كېرەك. چوقۇم، شۇنىڭ ئۈچۈن مېنىڭ ئۆزۈم تاللىغىنىممۇ ھەم سۆزى، ھەم مۇزىكىسى. ئىككىلىسىنى تاللىدىم. بۇداقى يېڭى ئالبومدىكى ئۆزۈم ياخشى كۆرىدىغان ناخشا. باھار كەلدى، كەلدى يەنە قىش كەلدى، سەن كەلمىدىڭ. كۆزلىرىم يولۇڭدا، كۆڭلۈم غەش بولدى. باقتىم يولۇڭغا غېرىب كۆڭلۈم ساڭا تەشنا بولدى. بۇ ئاجىز كۆڭلۈمگە يوقتۇر تەسەللى. قەلبىمدە سەنسىز يوقتۇر ئەسلا باشقا بىر سەن كەبى يەتكۈر بىر قىز. دۇنيا سەنسىز يورۇماس ئەسلا. سەن كەلمىسەڭ كەتمەس ئىچىمدىكى سەۋدا. كېتەر بولدۇم بۇ شەھەردىن، سەنسىز دۇنيا ماڭا تار كەلدى. قەلبىمدە سەنسىز يوقتۇر ئەسلا باشقا بىر سەن كەبى يەتكۈر بىر قىز. دۇنيا سەنسىز يورۇماس ئەسلا. سەن كەلمىسەڭ كەتمەس ئىچىمدىكى سەۋدا. كېتەر بولدۇم بۇ شەھەردىن، سەنسىز دۇنيا ماڭا تار كەلدى. سەنئەت ئىنستىتۇتىغا 94-يىلى بالېتكە سۈپەت قوبۇل قىلىنىپ، 98-يىلى پۈتتۈردۈم. شۇنىڭدىن تارتىپ تا ھازىرغىچە شىنجاڭ مۇقام ئانسامبىلىدا خىزمەت قىلىۋاتىمەن. بىز ئاممىباب ناخشىلار دېگىنىمىز بىزنىڭمۇ بەلكىم ھازىر ئېيتقان مەلۇم ناخشىلىرىمىز كېيىنكىلەرگە خەلق ناخشىلىرى بولۇپ ساقلىنىپ قېلىشى مۇمكىن. مەسىلەن، بىز سەھەر گۇرۇپپىسى ئېيتقان ئانام ياقامنان دېگەن ناخشىمىز ھازىر باشلانغۇچ مەكتەپنىڭ دەرسلىكى، مۇزىكا دەرسلىكىدىن تارتىپ كىرگۈزدى. پىلاستىنكىنى مۇشۇ 2008-يىلنىڭ ئاخىرى، يەنى قۇربان ھېيتلا ئېھتىياتلىق بازارغا سالىمىز. بۇ پىلاستىنكىغىمۇ خېلى ئوبدان تەييارلىق قىلدۇق دەپ ئويلايمىز. چۈنكى مەيلى ئىقتىسادىي جەھەتتىن، مەيلى ھەممە جەھەتتىن شىنجاڭدىكى ھازىر ئىشلىنىۋاتقان پىلاستىنكىلارنىڭ ئىچىدە بەكرەك زور كۆلەمدە مەبلەغ ئاجراتقان پىلاستىنكا بولدى. بۇ پۈتۈپ چىققاندىن كېيىنمۇ تاماشىبىنلارغا چوقۇم ياقىدۇ، ئۇلار چوقۇم ياخشى كۆرىدۇ دەپ ئويلايمىز. كېلەر يىلى خۇدايىم بۇيرۇسا بىز 3 يىلىمىز ئوقۇشقا بارماقچى. ئۆزىمىزنى، چۈنكى بىز شىنجاڭدىكى مەكتەپلەردە پۈتتۈردۇق دەپ، مەسىلەن، بىز نېمىلەرگە، چەتلەرگە، چەت ئەللەرنىڭكى، بىزدىن ئىلغار ئىدىيەدىكى دۆلەتلەرنىڭكى سەۋىيەسىنى بېرىپ قوبۇل قىلىپ، ئۆزىمىزنىڭ ھەر قايسى جەھەتلەردىكى يېتەرسىزلىكلىرىمىز بولسا تېخىمۇ مۇكەممەللەپ كېلىشىگە.